اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ چھوڑو بس۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ الذی کان موجودا قبل حدوث الاشیاء ویبقی بعد فناء الاشیاء، تفرد بالاولیۃ والقدم ووسم کل شیء ما عداہ بالفناء والعدم، کما قال عز شانہ: کل شیء ہالک الا وجہہ وکل نفس ذائقۃ الموت۔ وقال: کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ سبحان من لا یخفی علیہ اختلاف النیات ولا یعزب عنہ معاصی العباد فی الخلوات۔ سبحان اللہ الذی منہ خلقۃ العباد والیہ المعاد۔ فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ نشہد ان لا الہ الا ہو الملک الذی لا ینازع فی ملکہ ولا یضاد فی حکمہ، یعذب من یشاء بما یشاء کیف یشاء ویرحم من یشاء بما یشاء کیف یشاء۔ تعذیبہ المسیئین عدل وعفوہ تفضل۔ ونشہد ان محمدا سید المرسلین وخیر المبشرین والمنذرین، صلی اللہ علیہ وآلہ الہداۃ المہدیین۔ من رکب سفینتہم نجا واہتدی۔ اے ایہو جئے ہادی ہن جنہاں دی کشتی تے سوار تھی ڳیا تیکوں جنت دیاں وادیاں چ گھن ویسن۔ ومن تخلف عنہا ضل فغرق وہوی۔ اوصیکم عباد اللہ۔ اے سارے ہک وصیت کریندے رہن، عباد اللہ، او اللہ دے بندے، بالاعتصام بالتقوی، تقوی دی سواری تے سوار تھی ونڄو، فانہ حبل متین، اے بڑی مضبوط سواری ہے، وعروۃ الوثقی، اے جائے گرفت گھنݨ آلی سواری ہے۔ وبمبادرکم الموت، موت تہاݙا ہالا پا چکی ہے، قبل حلولہ، تیݙے ارد گرد موت نے ہالا پا چھوڑا ہے۔ کوچ دا نغارہ وڳ چکے، اپݨی موت واسطے تیاری کر۔ واعداد عمل الصالح، اڄ نیک عمل کر، اڄ تیݙے ہتھ آزاد ہن، اڄ تیݙی اکھ ݙیہدی پئی ہے، اڄ زبان ٻولیندی پئی ہے، کل ہر شے تے تالا لڳ ونڄݨے۔ او بندگان خدا، رجب دا مہینہ، رحمت دا مہینہ، برکت دا مہینہ، شہر اللہ، اللہ دا مہینہ۔ قبل نزولہ، قبل اس دے تیرے تے موت آوے، کیا کر؟ فانہ وارد واقع نازل، وان تفروا منہ او کنتم فی بروج مشیدہ۔ او ایسا نمائندہ خاص ہے جیندے کول تیں بھڄ وی نہیں سڳݨا تے فرار ہی نہیں کر سڳݨا۔ ݙسا کنتے ڳئے سکندر تے کنتے ڳئے بادشاہ تے کنتے ڳئے گدا۔ اللہ، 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 عباد اللہ۔ فإن کل حی، فقط ایں دنیا تے حی فقط تیݙا رب ہے، باقی کیا ہے الا فنا، ہر شے فانی ہے۔ وکل مدۃ، توں تے میں زندگی دیاں ݙیہاڑاں بڑے پورے کریندے ہیں۔ الی انتہا، بالآخر تیں تے میں موت دی سواری تے سوار تھی ونڄݨے۔ امیر المومنین پئے فرمیندن، فوا عجبا، میکوں عجب ہے انہاں لوکاں تے، کیف ہذہ الغفلۃ، جمعے دی اذان آوے، نماز دی اذان آوے تے غفلت دے نال سم ونڄݨے، توں علی دا شیعہ نہ۔ وانما نحن، میں علی دی جیڑھی سواری ہے، کرکب وقوف، اڄ ٹھہری ہوئی وی دنیا دے وچ توں سوار تھی آ۔ من ابناء السبیل، وݙا لمبا سفر ہے۔ سیضرب علیہم طبل الرحیل، کوچ دا نغارہ وڳ چکے۔ فیرتحلون، جتنے دنیا تے ہر ذی روح ہے، اوں ٹر ونڄݨے۔ اما قلیل، کہیں دی تھوڑی زندگی، کہیں دی زیادہ مدت۔ وا آسفا، ہائے افسوس۔ متی تلک الرقدہ، میں تے ستا نہیں ہاں۔ نحن دار بالبلاء محفوفہ، میکوں قبر آلے پاسے بھیج چھوڑن۔ بالغدر محفوظہ، آکھ نہم سڳدا جو میکوں ننے وہ اڄ قبر دی پہلی رات آ ڳئی ہے۔ بالغدر معروفہ لا تدوم احوالہا، قبر دے حالات ہک جئیں کوئی نہیں، کوئی جنت اچ، کوئی جہنم اچ، کوئی مقام اعراف۔ ولا تسلم نزالہا، العیش فیہا مذموم والامان فیہا معدوم۔ كيف لا تعتبرون وإخوانكم قد سلكوا في بطون البرزخ سبيلا، وفقدت أجسادهم وعميت أخبارهم أمدا طويلا. جيران لا يتآنسون وأحباء لا يتزاورون. او سکدن قبراں آلے، متاں کوئی ساݙی زیارت کرݨ آوے، لیکن ہکو ہوکا سارے ݙیندن۔ اڄ جمعے دی ݙیہاڑ ہے، اڄ جمعے دی رات ہے، متاں کوئی میݙے ٻچیاں دے وچوں، متاں میݙے گھر آلاں چوں میݙی قبر تے کوئی آ ٻہوے۔ میݙے جملے نہیں، تیݙا پنجواں امام آہدے، مرحومین تیݙی زیارت دے مشتاق رہ ویندن، متاں کوئی دنیا دی فرصت چھوڑ کے آوے۔ وطنی وا غربتاه، ہائے ساݙی غربت، من بيت وحدتنا، ہائے ساݙی کلھی منزل، ومنزل وحشتنا، آؤ ݙیکھو اساں کتنی وحشتناک منزل چوں پئے گزردے ہیں۔ نہ ݙینہہ دا پتہ، نہ ہوا دا پتہ، نہ رات دا پتہ۔ ومحط حفرة ومفرد غربتنا، وا مصیبتاه، آؤ ݙیکھو تاں سہی ساݙے تے کیا مصیبت ہے۔ ما أسرع الطلب، بھڄ، سفر کر اللہ آلے پاسے۔ وأبعد السفر، تیکوں پتہ ہے سفر ٻہوں لمبا ہے۔ اللہ اکبر۔ وأقل الزاد، زاد راہ کم ہے، زاد راہ کوں مہیا کر۔ وا نفساه، ہائے او میݙا نفس، میں تیݙے نال کیا کیتا؟ گناہگار ہیں، معافی منگ چا، او معاف کر ݙیسی، بڑا غفور ہے، بڑا رحیم ہے، بڑا بخشݨ آلا ہے، بڑا عطوف ہے، بڑا مہربان ہے۔ 70 ماواں توں زیادہ محبت کریندے۔ اگر تیݙے ہتھ تے ہک انگارہ ڈھے پووے، ماں بھڄ کے چیندی ہے، او اللہ تیکوں چا کے جہنم وچ نہیں سٹیندا، جیڑھا 70 ماں توں زیادہ محبت کریندے۔ أسلمني الأحباء، ول تیکوں چیسن چا مونڈھاں تے، لا ملائكة الغلاظ الشداد، او فرشتے ہن جیڑھا اکھاں نال ݙیہدے کوئی نہیں، ہتھاں نال مریندے ہن تے سݨدے نہیں تیݙی چیخ و پکار۔ وحزناه إذا انقطع ذكرنا، ہائے وو میݙا دنیا دے وچ تاں ذکر ہی مٹ ڳیا، میݙا ناں وی مٹ ڳیا۔ ہݨ ہر بندہ خان ملک شاہ صاحب نہیں آہدا، ہر بندہ قبر تے کھڑ کے مرحوم کھڑا آہدے۔ عن خواطر الأحباء والأقرباء أقلت الديدان محاسننا۔ آؤ اپݨیاں اکھاں نال ݙیکھو ساݙی کیا صورت حال بݨ ڳئی ہے، ساݙے اعضا بکھر ڳئن۔ او جوانی تے ماݨ کرݨ آلا، خوبصورتی تے ماݨ کرݨ آلا، اللہ اکبر، کاٹن تے کرنڈی پاوݨ والا، ہک کفن ہی بکھر ڳئے، تیں کیا کر سڳݨا ہے؟ وأقلت الديدان، سوہݨیاں سوہݨیاں ݙاڑھیاں آلاں کوں کیڑے تے مکوڑے کھا ڳئن۔ وتصرمت الأعضاء، ونڄ کے ݙیکھ اعضا بکھرے پئن۔ فليبك الباكون، کل دے رووݨ کول بہتر ہے اڄ رو گھن۔ قبل ألا ينفع البكاء، کل دا رووݨا فائدہ نہ ݙیسی، اڄ دا رووݨا بہتر ہے۔ وتصرمت الأعضاء فليبك الباكون قبل ألا ينفع البكاء، تیکوں کہیں نال مخالفت نہیں۔ آ اللہ دی بارگاہ اچ، او کریم آہدے، میݙے کول آ، تیݙے آوݨ اچ دیر ہے، میݙے معاف کرݨ اچ دیر نہیں۔ میݙا گھر ہے، میݙی بارگاہ اچ آ، میں کریم ہاں، میں عطوف ہاں، میں مہربان ہاں، میں کریم خالق ہاں، میں عظیم خالق ہاں، میں آدم توں چا کے خاتم دا رب ہاں، میں امیر المومنین علی توں گھن کے مہدی دوراں تک دا رب ہاں۔ زمین دے ذرہ ذرہ کوں روزی میں پیا ݙینداں۔ آسمان دی فضائی مخلوق، اݙدی مخلوق، ٻہندی مخلوق، بل کھاندی مخلوق، ٹپکدی مخلوق، بل کھاندی مخلوق کوں رزق میں پیا ݙینداں۔ ألا ينفع البكاء، کل دا رووݨ کول بہتر ہے اڄ رو گھن۔ وليستغفرن، تسبیح چا گھن، رجب دا مہینہ استغفار کر ویندا، میں معاف کر ݙیساں۔ کیڑھی شے کوں؟ عن الخطيئات، جتنیاں خطیئات و گناہ کیتی ٻیٹھیں۔ کیوں؟ التي تحول بين الأمهات والآباء۔ إن أحسن الحديث وأبلغ الموعظة كتاب الله۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.